جی بالکل، مان شرا بدینا کہ وقتا مان موجود آں کشمور مین انڈس ہائی وے روڈ سرا۔ مین انڈس ہائی وے روڈ جو کار ہیں، آ سست رفتاری ءِ شکار بیدا۔ بازیں سالا کہ تو روڈ سرا کار جدگیں پر آ کار مکمل اے ٹائم داں نہ بیدو سکیدا۔ روڈ ءِ کار مکمل نہ بیگ سببا اے روڈ سرا کہ استیں حادثہ روز ءِ معمول بن دیاں۔ مئے جڏهن ادیں گزرگ والا جيڪو ادیں گاڏي داں يا سفر ڪرڻ والا مردم داں آئیں پجیا مئے تھوار بیدا کہ آئینی اے گوشیں کہ ما حڪومت سندھ ءِ مطالبہ کھنوں کہ کشمور، بشکیاپور، بڈاڻي ۽ گڊو ءِ جيڪو اي يڪي روڊ مانا گئے سندھ ءِ مختلف شهرين ڏيا، اي روڊ سرا جيڪو استیں شهري سفر کھنگا سندھ ءِ مختلف شهرين ڏيا روگا۔ شاہ مطالبہ کھدا کہ روڊ ءِ کار اچوک بی سگی حادثہ نہ بیاں سگا۔ مان شرا بدینا کہ ہر ہفتہ سرا اے روڈ سرا حادثہ بیگاں، بازیں مردم استیں کہ ودی زندگی ءَ ونجنگا، کافی مردم استیں کہ پھٹی بے بیگاں، زخمی بے بیگاں۔ ایشانی یکی مطالبہ ہیں کہ روڈ ءِ جيڪو استیں کار ہیں، آیا جلد چا جلد بی اچوک مئے جيڪو سفر ہیں آسانی پجیا بی، اچوک مئے گاڏی نی يا مردم نی نقصان نہ بی۔ جی۔